جريان جارف لوادي شوكة، وادي شوكة في المنطقة الشرقية. جارف جارف بشكل قوي ما شاء الله.